منهنجو نالو خانزادي آهي. آئون پير مولا بخش ڪالونيء ۾ رهندي آهيان ۽ صبح پهر معنيٰ اسڪول ۾ پئي وئي انهي کان پوء منهنجي گهر ڇوڪري. امان ڇوڪري تنهنجو نالو ڇا آهي ۽ ڪٿان ڪيڏانهن وئي؟ اسڪول وئي منهنجي ڇوڪريء جو نالو سهانا آهي انهي کان پوء باوجود منهنجي ڇوڪري گهر واپس نه وري آ اسان ڳولي ڇاڙ ڇيڙ ڪئي پاڙي ۾ اسان کي معنيٰ شڪ هو اسان انهن کان پڇا ڪئي. نويد پاڙي ۾ ڀٽي ويٺا آهن اسان جي معنيٰ ڀت سان لڳو لڳ آهن نويد نالو اٿس سڪو نويد انهن جي گهر تي اسان کي معنيٰ شڪ هو اسان هنن کان پڇيو هنن چيو ته اسان کي ڪا خبر ڪونهي ۽ ان کان پوء باوجود اسان انهن جي ماين کان به پڇيو ڪيوسين پر هنن چيو اسان کي خبر ناهي پوء نيٽ تي اسان کي معنيٰ اطلاع اسان انهن کان پڇيو ويو ته هنن چيو اسان جو به ڇوڪرو معنيٰ گم آهي لاپتا آهي اسان کي خبر ڪا به ڪونهي ڪا هنن کي چيو ته اسان جي به ڇوڪري صبح کان وٺي گم اسان جو شڪ تان ۾ هو تان معنيٰ ڇوڪري اسان کي ڏياري وڃي ڇوڪرو اغوا ڪري کڻي ويو آهي. ڇوڪري جو نالو عارف آهي منهنجي ڇوڪريء کي اغوا ڪري کڻي ويو آهي. مون هنن کان پڇيو پوء به معنيٰ اسان گهر ۾ چاڙ ڇيڙ ڪئي هو پنهنجو گهر ڇڏي ليلم ٿيو ليلم جون ڌيئريون ٿيو ان جو گهر وارو ان جو ڏير سڪو ۽ نويد اڄ توڻي معنيٰ لاپتا آهن ۽ ان کان پوء اسان ڳولا ڪئي هٿ نه آئي ڪا به معنيٰ ڇوڪري اسان کي. نالو اعجاز حسين گم ٿيل منهنجي ڇوڪري سهانا اسان ان جي ٿاڻي تي رپورٽ لکائي آهي. ڪنهن جي؟ سهانا گم ٿيڻ جي. ڪنهن جي خلاف؟ سڪو عارف ۽ نويد ان جا گهر نويد وارا جي مائي ليلم. اسان جي پاڙي ۾ ڀر ۾ گهر گڏ جو گهر آ انهي تي. ڪنهن ڪير آيو ڪير آهن اهي؟ اهي ڀٽي آهن رات جا. ڪير ڪير آهن؟ نويد نويد جو ڀاء آهي سڪو. ها. ۽ ان جو ٻيو عارف ڇوڪري جو نالو آهي جيڪو کڻي ويو آهي هتان اڇا اهڙو ڪو توهان اطلاع پوليس کي ڏنو هالا پوليس کي؟ اسان پوليس کي ڏنو آهي پوليس اڃا ڪا ڳالهه ڪانه ٿي ٻڌي. ٺيڪ آهي.